سلام از خبركمن فتواتن بيسمناش channel كم يكونوا لمون كم تلمود فلي بزبولو زعباتات مزيكم الله زي حزن زينا كعب تقرأ تسمع له برهانة قبل جرجس سب زسانة سب إن خلأي جزي بعزستي سراويت تقرأي كم زتجاوي تفريط الله بكونات من قاد اتيز خفاء وانجل مخانو ناتنا قرأ يركب عب أخصوم كبابي آن بركة زبالة قفا من سي كامز تجمرون تسمع له دقفتي حوحات كعب زتفراليو حاجرات زتساتفلو سفيح نايزوم زتا أكايدوم بزعبا بيت كريستيان ويمدما بيت كنت عب محراوي ميديا عبي زعبا مزرار بيكوينو كامز قناز فلت كوينو بز قداي زدما ببصو أبونا حق مخانو تراقاقيز الله مباركس كبراتن فتواتن تختاتلتن قدمي نابزوم زعباتات نابزرزرو مسقارنا كم تلومود از channel نخعبي از فيديو دمانا بخارتن خبصح لايك شير كومنت بعبي دما سبسكرايب بمقباره جمر ويخم مسعسعكم تابتو سن تراسينكم زوازعكم بساينس تنتنو يحيش بلم نحوحات مرحتي تم سراويت زحن فلم ملقت تايو تناكل يترف لخالي وسانه توصلوا تناكل تشحن 10 شوعتن وسانه مالعلوه ناعبدان وسانيا فالو الوسانيا برهانة قبر جرجس سب زي سعانة سب حنا خلأي جزيه بعز استسراويت مأسارو تفريت الله برهانة قبر جرجس لفعتي تسفع كاب كفل كتما عد حكي بوليس تابع نابداغم أمثال زركب جزع برغاديل جنرال مقبي هايلي بحايلي كامز تواسد تفريت الله برهانة تمالي عدد 10 شمونت ميازيا خلتش 10 شمونت عام تمرت عب مقالة عب كبابي عد حوسي فولي بوتا هيا هولت مبرهاتي ترافيك سنايبرن برين بستعاطق عبالات أرمع عسران كلتان بوليسن تأثيرو ناب كفل كتما عد حق بوليس تابع آتي كامز نبرز فلتيو بقبر كريستوس زتبحاله أزازي بوليس عد حقي بوليس نبرهانة قبر جرجس أحليفو زحابو انتقان اتي بوليس أزازيون قرجة زتبحاله شيفر عجبتن ود حفتن جنرال مقبين ان عطوطو نابداق مامسال زركب غزا جنرال مقبي عاسيرون بحيلي كامز وسرون تفريط الله حيدة معالتتات سافح انترفيو غير منبارو ذكريو عبتي انترفيوون بركة زبولو حبيت نطبطات زال على انتخون بتوم مخنياتات سوم كوخوني خالد ما تباهيلو قمتا تباهيبو والله برهانة قبل جرجس قدمي حيدة معالتتات كعبيت معسرتي ويمدما تجاويلو زنبرا بوتا تفتيحو ساعاتات ستزاربو زرباتات كام زيولو كام زنبراون تفليتيو سب الساعة سب ويمدما برهانة قبل جرجس تا أسير زي كونكوس تجاوي يلو من بارون ذكريو نمنتاي كم تجاويون دحر مزراو بتوسخون جزياوي منجس تجراي كفر رسيو بلون كم زبالون تسامع نيرو نحوحات زي مقوام نهزب تجراي موجودة أيو زبالن تخون ببزح ملكعات ببرد تشفاجفو جندي زترفا ود بحوحات وعلي بريتاريا زفرس بيت مخري كامل لسيه كبل من معينة عامية بلوي إيلو من بارو زفلت كوينو بتوسخون بأندبتو أنا دحري زي انترفيو زي انتايكو جوبرني كم زخولو نخال أي جزية كأسرني ويم دما كتش أويني كوخوني يخولو ويون كالي نجر كم سولي يخوليهم سلازي أنا السو بمفرح جن ازي انترفيو زي ايا قارصون انترفيو دما غير لخ من بارونه زفلتيو برهانه قبر جرجس كمزي وكبلون تزاري بنيريو فبيكي حزي اذا انترفيو زي غير يالخو خاوزي مسوتاهو انت خمس كبر انا افلطه يبدل كساوت انا موداتا قال سيغل تخالسي جدن سلنخونه مقالسي دلاي ميغور تورچاري غور داييتكو يسورني غله زي خالي غداي تلترفسر تقارسق خصلو لي ناتيونا علامه كل الثبتاتنا عقمي حزب تግራይ عقم تግራይ ناو عاد مچو او عيدو كربار ولو زود امنتي زلنا او عاد امربت شعو حزب تግራይ خفتنا حزب تግራይ كدالو دي ويس ايدالي شعو خنري زو كلهم عقمታት لاو تግራይ هزيم صمو اتو خفلو زغبا خابزي زغدد مسواتነት يخلو ريديكم شعور هزو تግራይ خفتنا له دول امنتي زلنا سو بتخكل يتبتي عقمي ريزت اب كتما خصوبن كبابيان قفا منسي كامز تجمره تفريط الله اب خصوم چلا راما عد 4 كمون لعلاين تحتاين مايچو زلو كنتات ازيو ازغامي كمز خونه تفريط الله ازم سعو نطتات ما قندي مدلي اتي واناوي كونتات يوم تباهيلو مالو تمالالستي سراويت منجورينن تديف ابزي حزي ايوان ابزوم ستقص كبابيታት سفيح زخونه قفا تملستي نبرات ابالات تديف يكايدالو اتي اغباب ازي سنبدن بحيلي ان حنقو كم درهو نا موساد تكبارن يفصم كم زلو
ተገሊጹሎም እቲ ግፋ ኣብ ዝካየደሉ እዋን ኣብ ከባቢን ጠጠው ዝበለ ሰብ ዝኾነ ይኹን ብሓደ ሞባይሉ ይፍተሽ እዚ ዝግበረሉ ዝቀንዲ ምኽንያት ድማ ዝኾነ ሰብ ተንቀሳቃሲ ምስሊ ወይም ድማ ቪድዮ ከይቀረጸን መኸልካል ተባሂሉሎ ኣብ ሞባይሎም ስእሊ ወይ ቪድዮ ዝተረኸቦም ሰባት ብበትርና ተወቅዑ ናብ ቤት መእሰርቲ ይወሰዱ ምህላውን ካልእ ዝበጽሕና ሓበሬታ እዩ እቲ ህዝቢ ኣብ ከቢድ ራዕድን ሽብርን ይርከብ ብተወሳኺ ነፍሰ ወከፍ ገበር ሓረስታይን መጠናኸሪ መኸተ ተባሂሉ 25 ኪሎ እኽሊ ካውፅእ ይግደድ ምህላይ እውን ተፈሊጡሎ ብኩናት ምንጋድ እቲ ዝኸፈአ ወንጀል እዩ ኣብ ትግራይ ዝሓዝካዮ ዘይብልካ ምፍካር ተለሚድሎ ባዕላቶም ዘይገጥሙ ሰብ ብኽብሪ ዝወደቑ ጀጋኑን ጸገም ህዝብናን እናልዕሉ ዓዕታ ዘልዕሉን ዘዋግኡን ተፊናት እውን ኣይተሰኣኑን እዞም ኩሎም ነቲ ብልጽግና ዝፈጠሮ ጸገም ክልውጡ ዘይኮነስ ክነግድሉ ዝዳለው እዮም እቲ ኣጋጢሙና ዘሎ ጸገም ዘይስገርን ዘይልወጥን ኮይኑ ዘይኮነስ ፖለቲካውን ወተደራውን መሪሒቲ ካብ ንምቕያር ነቲ ኩነታት ንውልቆም ክበላለጽሉን ክጥቀምሉን ስለ ዝሰርሑ እዩ ኣኽራናት ትግራይ እውን ጽቡቕ ኣይፍደዩን ነቲ ሓደ ወታደር ወርቂ ነቲ ፖለቲከኛ ሰፋየር እናበሉ ዘይንቡር ክሰርሑ ይሕግዙ ኣለዉ ዝተናነገረ ውፅእ ህዝቢ ድማ ስም ውድብ ሒዞም ዝንቀሳቐሱ ዓርስን ሓቀኛን ውድብን ምልላይ ኣብይዎ መራሕቲ ዝገበርዎ ኩሉ ሓላል እዩ እናበሉ ብፀቕጥን ካልእን ንባዕሉን ንደቁን ይግብር ኣሎ ፕሮግራም ሕወሓት ሕዚ እየ ዝብል ጉጅለ ምስ ሓይልታት ንትምክሕቲ ተላፊኑ እንትርኢ ምስ ሻዕብያ ወጊኑ ሃገረ ትግራይ እናበለ ኣፍ መሊኡ እንትዛረበ ትሰምዕ ሕዚ ድማ ተዓጺና ስለ ዘለና ብዝኾነ ይኹን መንገዲ ንበገስ ዝብሉ ዓይነ ሙራኑ ዝጠፍኦ ኣቀራርባን ኣካይዳን ንርኢ ኣለና عمر يخون نقفا كنت كم نخالينا زبل زرباتات نسمع ونالنا نزبيتاوي قداين حالتاتن قدام نتيبكا من قاف نبل سجنا مدقاف زمسلوم ناي بوليتيكا حار اخلي دما فوري مالو بوليتيكاوي قالسي كاندي نجر اسلالفا حالتات منصاريو فتاوي صلاي وزته الكا مفلايو حوحات بسبب تقمي ጉጅለ ተጫውዩ ስለዘሎ ካብ ማሕበራዊ መነባብሮን ኣብቲ ኢኮኖሚ ማእቶት ዘለዎም ተሳትፎን ክፍፍልን ተደሪኹ ተጠቃመን ተጎዳእን ክፍሊ ኣይከኣለን ንፖለቲካውን ውዳውን ፕሮግራማትን ዘስልፎን ሓይል መሰረት ገይሩ ኣይዕቅንን ንሓደ ለዓለዋይ ኣመራርሓ ጉጅለ ሕወሓት ውድብ ስብረት ኣባይ ትምድቦ እንተልካዮ ፖለቲካዊ ትንታንን መሰረት ዘይብሉ ከዳዕ ወይ ባንዳ እዩ ዝብል ተራጸርፊ እዩ ዝመስለካ حلف حلفو حدا نبار مأخلاي كوميتي أول حكلت تجزيه نحكمنا نشواس لزخيد بل سيجي لهم يوم زفرجوم كمزي زبالة عين مرفيو زوت أفاو هاديدن حساب حيزكا ما جمرتو انبر مودعتو زي فلت كوينات فس ما يجمرن نتي بوليتكاوي علامان من صافة استولع كوينات نزمور حوات تدراوي أزستي زي تغن حومن زي تآليومن انتخينكا دما كتعوات اي تخلينيها بأنصارو موقعن محماسن زخوليقن محبراو لوتي زي قبول عقايتوات ويم دما وارق لوردس إخا تفتر እዚ እናተፈለጠን በተረጋጋሚ እናተሐበረን እናሃለወ ፖለቲካውን ወተደራውን መራሕቲ ትግራይ ንምንታዮም ኮይናት ዝመርጹ እንተልና ግን በቲ ውግእ ዝነግድን ነቲ ዕግርግር እናተበለጸ ክነብር ዝደልን ሓይል ሰብ ስለዘለዩ ሰሪቑ ዝሃፍተመ ፖለቲካዊ ይኹን ወተደራዊ ኣመራርሓ ትግራይ መጠን ሃፍቱ ዘይፍለጥን ንሓፈሻ ሰራቂ ምዃኑ ዝንገሮን ካብቲ ጉጅለ ብሓሳብ ምስተፈለየ ጥራሕ እዩ ክሳብ ነቲ ጉጅለ ዝደገፈ ካብ ጨርቂ ክሳብ ወርቂ ምስራቃ ይሕተትን ኣብ ትግራይ መንጸረን ረብሓ ህዝቢ ትግራይ እንተተራእዮም በኩናት ዝነግዱን ዝነብሮን ካብ አብይ ዘይፍለዩን ካብ ኢሳያስ ዘይሕሽን ፖለቲካውን ወተደራውን ነቕርስታት ኣለውና እዮም ካብ ብምዃኑ ምንጋድ ዝኸፍ ወንጀል ስለዘየለ ግን ብህጹጽ ይተዓረ ደው ክብል ድማ ኣለዎ ክብል ካብ ክፍለ ከተማ ሓወልቲ ዝተሰምዐ ዘረባ እዩ ብተወሳኺ እውን ካብ ትግራይ ሓደ መስደመሚ ዝኾነ ዜና ተሰሚዕ ኣሎ ማለት እውን ኣብ ቲክቶክ ዝነጥፍ ሓውና ዲያቆን ፍትሃነገስ قدم كبل زتفلالي زرباتات تزاريبو عب محبراوي ميديا كنقساقس زقني حاده زعبالو نسون ناب بيت كنت ويم دما بيت كريستيان قوامي خوينكا خطاتون تخوينكا لعلم 150 شحن بركت كفللكا بغبو اخا كتاتو تخيل ايلو منبارو زتفلت كوينو زي حساب دما نزحاونازي يصرفون انمنتاي كبر بيت كريستيان تاواردالخا يبلن منبارو تفليتيو يخون دا أمبر ببوزو أبونا اتي حقي انتاي مخانو كامز جيروم أنا جيرومنا لو بكتها نبتا نايا أبونا فيديو كحلفكم حدش زمسلوم سباتنيو حدش مسلوم أبزخلت سلسة معلتي أبتقرأي ميدياتات نريم زنينا أبيت خريستيانسكم أبيت كهنة محجاراسكم زيدو اللؤي تواهيلو بتعمي واي زبالة نقرات نريم لنا
እዚሁ ንዓና ሓድሽ ይኩን እዚሁ ሰሪቱ ዝመፀ ሓደገኛ ኣመፃፅኣ እዩ እዚ ኣብ ቤተ ክህነት ሰሪቱ ዘሎ ደልዲሉን ውሽጣት እዩ ዝኒሄ ድማ ልክዕታ ውስሩ በውቅርካ ተዘይወፂኻዮ ዝስተኻኸል እውን ኣይኮነን ስለዚ እንታይ እዩ ግልፂ ክገብረልኩም ኣብ ሰሙን እዚሁ ሓደ ዲያቆን ኣብ መቐለ ኣብ ናይ ሚድያ ዝነጥፍ እዩ ዲያቆን ፍትሐ ነገስት ዝበሃል መንእሰይ ፃድ መንእሰይ በቃ ስለዚ ዝቆልዓ እዚዩ እዚ ቲክቶከሩ ዘመሓልፎ ነገር ኣሎ ተሓቲቱ ዲያቆን ነይሩ ኣገልጋሊ ነይሩ ነገር ግን ኣብ ቤተ ክርስቲያን ኣቲኻ ናይ ምግልጋል ነፃ ኣገልግሎት ዝኽልክል ነገር የለን ነገር ግን ኣብታ ቤተ ክርስቲያን ከም ኩሉ ሰርክ ህብስት ረኺብካ እታ ቤተ ክርስቲያን ትህቦ ገንዘብ ደሞዝ ንወሎ ወይ ከም ሰረክ ሃብስት ገይርካ ንምእታው ግን ንኩሉ ክፍቲ ኣይኮነን ወይ ድማ ማዕረ ብዝኾነ በቲ ዝምልከት ረቑሓቲ ንኩሉ ክፍቲ ኮይኑስ ዝምልከቶም ሰባት ጥራይ ዝኣትውሉ ኣይኮነን ብኣግባቡ ዝተኣናገደ ኣይኮነን እንታይ ደኣ ኳስ መምሃር ዋጋ ዘይብሉ ዝተማሃሩ ሊቃውንትና በትምህርቶም ብድኻሞም ዓስቢ ድኻሞም ዘይረኽብሉ ብዙሓት እዮም ነዚ ከዓ ደሞ ፈቐድኡ እንተዶ ናይ ሃፋትም ጥበቃታት ዋርድያታት ዝኾኑ ኣለዉ ኣብ ዝተፈላለየ ነገራት ኣብ ዘይምጥኖም ዝሰርሑ ኣለዉ ገሊኦም በቃ ናብ ዘይኮነ ፋሕጭን ግራሕ ኢሎም ዝወደቑ ብዙሓት ኣለዉ ስለዚ በዚ ክሳብ 100,000 ዝኣክል ይኽፈል ብዝብል ብዝተዛረባ ዘረባ በቃ ሓድሽ ነገር መሲልኩም ብዙሓትኩም ክትቀባበልዋ ጀሚርኩም ኣዘሎ ኣብ ኣዲስ ኣበባ ጀሚሩ ኣብ ኣዲስ ኣበባ ንፈልጦ ዝነበርና ብዝበዓሰ መልክዕ ኣብ ትግራይና እውን ሰፊንኩም ዘሎ ሕዚ እውን ከም ትማሊ ከም ዝሕይ ዝበልዎ ብንፍትሐ ነገስት ይኹኑ መምህር መጋቢ ሓዲስ ሚካኤል ይኹኑ ከምዚ ዓይነት ዝበለ ነገር ከምኡ ኢሉ ክቕፅል ኣይኮነ እንዲያውም ታብቲ ዝገለፅዎ ንላዕሊ ደቅና ከምቲ ትዛረብዎ ዘለኹም እዚሁ ከምዚ ዝበለ ነገር ከራውደሎም ደልየ እኒሄ እዩ እዚ ክነቃኒ እዚ ክነስተኻኽል መፀዋዕታ ነቕርብ ኣለና ወይ ከዓ ደሞ ወዲ ገለ ወደኮ የለ ወዲ ሓቲ የለና እሞ ደሞ ብብቕዓት ከይኮነስ ወዲ ዘመድ ጳጳስ ስለ ዝኾነ ወይ ደሞ ንሰብ ዝተወለደሉ ኣከባቢ ስለ ዝኾነ ነዚ ዝዓርግ እንድሕር ኮይኑ ታብቲ ሃዲድ ኮምፕሊትሊ ወፂና ኢና እዚ ኢና ዝበልና መሰለለኩም ሊቃውንቲ ቤተክርስቲያን መሰለለኩም ካህናት እዚ ህዝቢ እውን ትፈልጥዎ ዝዛረቦ ዘለና ምስ ሃይማኖት ናስተንክፍ ኣይኮነን ስለዚ ሊቃውንቲ ተስፋ ቆሪፅኩም ከም ዘለኹም ንሪአኩም ኣለና ታብ ቀደም ጀሚሩ እዚ ኢና ንዛረብ ዘለና ምን ስለ ዝኾንከ ኢኻ ንስኻ በየናይ ተኣምር ተወሊድካ ኢኻ ኣብ 3-4 ስራሕ እናሰራሕኻ ሓደ ሊቅ ብጥሜት ዝመውት ስለ ዘሎ ወዲ ምን ስለ ዝኾንካ ንስኻ ነዛ ቤተክርስቲያን እዚ ሕልፊ እንታይ ስለ ዝገበርካ ኣላ ብእውቀት እኳ ከይድበካ ብእውቀት ዘይበለፅካ ከም ሃገርካ ዝኾንካሲ ምን ስለ ዝኾንካ ኢኻ ንስኻ ኣብ 3-4 ስራሕ ሓይዝካ ድኻታት ሊቃውንቲ ብክንደይ ብቁማልን ብትኳንን ብሞጀለን ተማሂሮም መፂኦም መቃብር ተማሂሮም መፂኦም ሕዚ እውን መቃብር ህይወቶም ክሓልፉ ንገብሮም ዘለና ሕና ንመን ኢና ሕና አንቱም ዘጋውኹም መጋቢ ሐዲስ ይኹን ፍትሐ ነገስት ዲያቆን ፍትሐ ነገስት እንኳን መጋቢ ሐዲስ ሚካኤል ፍትሐ ነገስት ሆነ ወደ ያጅኻ እዚ ላት ሚአልካ ንቅድሚ ድሕሪት ከይትብል ድሕሪ ተዓመልን ድሕሪ ናው ተፀዊዕኻ ኮንካ ተመለስና ገዛኻ አገልግል ገንዘብ ተዘይሃብካ ታብ አገልግሎትን ከይትርሕቕ أمباركز كبراتن فتواتن تخاتنا نلومي زحصلكم زعباتات زوم كتسمعوا مصنعهم يمثل نيرهم كسب موداتا حابيركم ناب مصراهم ندامسكنكو قدمي موصاهم جن القناه نخعبي زفيد معنا مخالتنا بصح لايك شير كومنت بعبي دما سبسكرايب كيغوركم كيتوصيهم